اللہ الرحمن الرحیم۔ جناب، اساں اڄ موجود ہیں سبی دے وچ اپݨے شاعر اور متحرک نوجوان صلاح الدین چشتی صاحب دے کول۔ اور ماشاءاللہ سرائیکی دی وی بڑی خوبصورت شاعری آہدن۔ اور ساݙے جھوک چینل دے جیڑھے ہن ریگولر کالر ہن پئے، جھوک چینل دے ایگزیکٹو جیڑھے ہن رضوان حسین قلندری صاحب دے نال ماشاءاللہ انہاں دا بڑا خوبصورت انہاں دا رابطہ رہندے۔ تے رضوان حسین قلندری جھوک ٹی وی ایگزیکٹو دی ہک فرمائش ہے پئی، گزارش انہاں نے کیتی ہئی کہ جناب صلاح الدین چشتی صاحب ہک ݙو چار قطعے یا ݙو چار ݙوہڑے سݨاون جھوک ٹی وی دے ناں۔ سب کنوں پہلے جھوک ٹی وی دے جتنی بھی ٹیم، بالخصوص رضوان صاحب کوں میری طرفوں، سرائیکی بلوچستان دے طرفوں، سرائیکی لوکاں دی طرفوں سلام ہے۔ انہاں دی محبت ہے کہ اتلے پرے کنے اساکوں سنبھلیندن، اتلا پرے ٻیٹھن۔ تے سلیم فریدی دا بھی بالخصوص مہربانی کہ انہیں اساکوں رضوان صاحب دے سلام پہنچائے، انہاں دی محبت ہے کہ انہیں ناچیز غریب دے گھر تے تشریف آئی، انہیں دی نظر ہکڑا دوہڑا ہے۔ نچواوے توݨے تڑپاوے، او یار جو ہے حساب کیڑھے۔ نچواوے توݨے تڑپاوے، او یار جو ہے حساب کیڑھے۔ ماشاءاللہ۔ دل جو اوں کوں ݙے ٻیٹھوں، دلدار جو ہے حساب کیڑھے۔ واہ واہ۔ تھیندی کس کسر سودے وچ، اے پیار جو ہے حساب کیڑھے۔ واہ واہ۔ اوندی من مرضی صلاح چشتی، پاݨی تار جو ہے حساب کیڑھے۔ واہ واہ۔ خون جگر دا پی کے ماہی، ماس نچوڑ کے سٹ چھوڑیئی۔ نر گھٹ تے ݙے کے لت ماہی، میݙا جیندا ساہ گڈھ چھوڑیئی۔ نہ مر سڳدے نہ بچ سڳدے، ایڑے دھاڳاں وٹ چھوڑیئی۔ صلاح چشتی دی رت کوں توں سڄݨاں، ماکھی سمجھ کے چٹ چھوڑیئی۔ واہ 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 واہ۔ آخر سرائیکستان دے لوکاں کوں، اساݙے کلچر کوں، اساݙی زبان کوں اللہ پاک سدا سلامت رکھے۔ جھوک ٹی وی کوں ݙینہہ رات اللہ پاک مزید ترقی دی راہ تے گامزن کرے۔ اساں بھراواں دی دعائیں او کلچر کوں، ثقافت کوں، اساݙے ماحول کوں، اساݙے وسیب کوں سدا شاد و آباد رکھے۔ اساݙی نیک تمنائیں، دعائیں انہیں نال گݙ ہن۔ انشاءاللہ او ݙینہہ پرے نہیں کہ سرائیکستان صوبہ اساکوں مل کے رہسے۔ سرائیکی لوک زندہ باد، پاکستان زندہ باد۔ جھوک ٹی وی ساݙی آواز ہے، سرائیکی دی آواز ہے، ساݙی وسیب دی آواز ہے، ساݙے سرائیکی وسیب دی نمائندگی کریندی پئی ہے۔ آپ جھوک ٹی وی دے بارے ہک ݙو اپݨے الفاظ، خوبصورت الفاظ۔ جھوک ٹی وی وسیب دے اندر او کردار ادا کریندی پئی ہے کہ او متحرک نوجوانیں کوں گݙ کریندی پئی ہے، اور جو کہ انہیں دا 7 کنے گھن 9 وڄے تک لائیو پروگرام ہلدا پیا ہے۔ اتھاں اساݙی نوجوان نسل کوں ثقافت دے بارے وچ پتہ چلدا پیا ہے، شاعری دے بارے وچ پتہ چلدا پیا ہے، ادیبیں دے بارے وچ پتہ چلدا پیا ہے، ہک ٻئے نال ڳالھ مہاڑ تھیندی پئی ہے۔ متحرک لوگ ایں وسیلے نال، جھوک ٹی وی دے وسیلے نال، انہیں دے رابطے نال گݙ تھیندے پن۔ اے اساݙی فلاح و بہبود دی، اساݙی قوم، نظریہ اور سوچ فکر واسطے ہکڑا اہم پیغام ہے۔ انہیں دی محنت کوں، خدمت کوں، انہیں دے حوصلے کوں، انہیں دی محنت کوں اساں اپریشیٹ کریندوں ساں۔ اور اساں امید کریسوں کہ اوں کم کوں انشاءاللہ جاری رکھیسن۔ جھوک ٹی وی نے رضوان حسین قلندری صاحب، اڄ اساں اپݨے صلاح الدین چشتی دے تہاݙی فرمائش دے نال جیڑھا ہے انہاں دا پیغام، آپ دا پیغام انہاں تک پہنچائے۔ اور جھوک ٹی وی دے جیڑھا ہے ہک شعر میں وی عرض کریساں، ہݨ تھی فریدا شاد ول، مونجھاں کوں نہ کر یاد ول، اے جھوکاں تھیسن آباد ول، اے نئیں نہ واسی ہک وڑی۔ مہربانی۔ آخر چ جھوک ٹی وی واسطے، سرائیکی زبان واسطے، سرائیکی ہکڑا مشہور شعر ہے، سرائیکیاں واسطے او فخر بھی ہے۔ تیݙا لہجہ ٻہوں کوڑا ہے۔ تیݙا لہجہ ٻہوں کوڑا ہے، توں کوشش کر سرائیکی سکھ۔ واہ، واہ۔ سرائیکی لوک زندہ باد۔ پروگرام ݙیکھݨ واسطے تساں ساݙے چینل دا وزٹ کریسو، لائک کریسو، کمنٹس کریسو، شیئر کریسو۔ جھوک ٹی وی، وسیب دی آواز، تہاݙی آواز۔